السلام علیکم۔ اساں اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں سارا دیہات کلچر کیویں ہے۔ الحمدللہ اساں اتھاں ہر چیز خالص استعمال کریندے ہیں، لیکن ہک چیز ہے، ساکوں گھیو ٻاہروں گھنݨا پوندے، باقی نمک وی ٻاہروں، باقی چیزاں ہوندین، لیکن سبزی اپݨی خود دی ہوندی ہے۔ تہاکوں مختلف سبزی دے او ݙکھیندے ہیں، اوندے بعد نمبو وی ݙکھیندے ہیں۔ تے اے تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں سہانجݨا، جو کہ ساݙا اے تھپیا پئے زور دا۔ تے اساں اتھوں پٹے نے، ایکوں ونڄ تے بڑھایا، بڑھا تے ول ایکوں پاݨی اچ رکھیا تے تلے بھا سوڑ ݙتا، ول ایکوں بڑھایا، بڑھا تے ایندے وچ آلو شالو پا تے استعمال کر تے ول کھادا۔ ݙوجھی وی چیز تہاکوں ݙکھیندے ہیں، اوندا ناں ہے کچنال۔ اے اساں تہاکوں ݙکھیندے پئے ہاسے سہانجݨا، اوندے بعد اے تہاکوں خوبصورت ایک سبزی کے طور پر استعمال ہونے والا یہ پودا ہے۔ ایندا ناں ہے کچنال۔ اے فل جھوٹیا پئے، لڳیا پئے۔ تے ایندے حقیقتاً جیڑھے ویلے گوشت پکیا پیا، اے پکیا پیا ہووے نا کچنال، ایویں لڳدے جیویں بندہ گوشت کھاندا ٻیٹھے۔ زبردست ایندا سالن ہوندے، وی آئی پی سالن ہوندے، اچھا تے مزیدار سالن ہوندے۔ جیڑھا بھرا اڄاں توݨی کائنی کھادا یا ساݙے نال رابطہ کرے تے یا ول بازار چوں مل گھن تے کھاوے، ایکوں بڑھا تے کھاوے، زبردست ہوندے۔ تے وی آئی پی ایندا ذائقہ ہوندے، ایویں ہوندے جیویں بندہ گوشت ٻیٹھا کھاندا ہوندے، زبردست۔ اے ہن ساݙے وصل، پیاز، تے اے ہن ساݙے مالٹے، مالٹے گھن سک، تہاکوں نمبو چینی وی ݙکھیسوں، تے جیڑھا دیہاتی علاقے چ نمبو استعمال تھیندے، او وی ݙکھیندے ہیں۔ اے ہݨ اساں آ ڳئے ہیں، جیڑھے علاقے ساݙے چھوٹا یعنی کہ نمبو استعمال تھیا ویندے، او ݙکھیندے پئے ہیں۔ ماشاءاللہ بڑا خوبصورت انہیں دے رنگے سے کلر ہے تے زبردست اے پکے پن۔ پکے دا مطلب ہے کہ اے ہݨ لڳدے پن تے اے ہݨ رنگ بدلیندے پن، پھل ٻوٹے چیسن تے ول ایندے اتے نمبو لڳسن۔ اے اساں آئے ودے سے نمبویں دے باغ اچ۔ ڄلدے ہیں تہاکوں او وی نمبو ݙکھیسوں، جیڑھے یعنی کہ اتھاں تے کائنی او استعمال تھئے ویندے، وݙے موٹے نمبو ہوندن۔ سچی ہک چیز تہاکوں ݙکھاوݨ وی بھل ڳئے ہیں، اوندا ناں ہے امرود۔ حالانکہ ہݨ لڳدا تاں پئے لیکن ہن اتے کچے تے زبردست۔ اپݨا اے خالص ہک طرح دے بھئی اے نمبو، اے امرود ہن، کیونکہ شہر دے وچ کیا پتہ کیڑھے پاݨی حساب کتاب لڳدے۔ تے ایکوں ماشاءاللہ آپاں خود اتھوں ٹیوب ویل چلیندے ہیں تے ایکوں ول پاݨی لایوسے، وصلیں کوں پاݨی لایوسے، پیاز تھی ڳئے، سرائیکی تے وصل آہدن۔ تے انہیں کوں پاݨی لایوسے، ول انہیں کوں پاݨی لیندے ڳیوسے۔ اے ہے نمبو، جیڑھا کہ ایندا یعنی کہ پتا وݙا چوڑا ہوندے تے ایکوں سݙیندن چینی نمبو۔ تے ایندے پھلیں دی زبردست خوشبو ہوندی ہے تے خوبصورت اے ایندے تے پھل چھل لڳدا پئے۔ تے انشاءاللہ اے ایں سال جھٹیسی۔ تے اے نمبو ودے تھیا۔ تے ایں ولاگ دا کرینے اینڈ۔ تے تہاکوں ساݙا اے دیہاتی کلچر پسند آیا ہوسی تے اپݨی یعنی کہ خوراک استعمال کرینے تے تہاکوں او وی ݙکھینے جیڑھا اساں خود گونگلو وہینے، مولیاں وہینے، پالک وہینے، ہر چیز استعمال کرینے اپݨی تھائیں دیہات اچ بڑھا تے۔ لیکن جیڑھے بندے نے تھوڑی زمین کائنی، اگر او مل گھنن، انہاں کتنی وݙی تکلیف تھیندی ہے تے انہاں کول خرچہ ہی کائنی ہوندا تے مہنگائی اتنی ہے حد کنوں زیادہ۔ حقیقتاً میری دکان تے او وی بندے آندن جنہیں دے گھر نہ اٹا ہوندے، نہ گھیو ہوندے، نہ کھنڈ ہوندی ہے، تے بڑے مجبور ہوندے۔ اساں یعنی کہ غریب ہیں، لیکن انہیں دے تے ترس کھانے تے او ول بندے گھن تے ویندن تے ول دوبارہ مزدوری کر تے ساکوں آنن ݙے ویندن پیسے۔ ویڈیو ساݙی پسند آئی ہوسی، ولاگ اچھا لڳیا ہوسی تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ ساݙی ہر ہک ویڈیو کوں واچ کیتا کرو، انشاءاللہ تہاکوں مزید وی اچھی اچھی ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیسوں۔ شکریہ۔